ہسٹری میکر بلوچی۔ نوں ما وتی مہمان خاص ڈاکٹر شمع اسحاق صاحبہ گوں دستبندی کناں کہ بیت وتی خیالاں درشان بکن۔ السلام علیکم۔ مروچی اسپیشلی من کہ استوں ظریف اور آئی ٹیم آئی مراکش توکا اپریشیٹ کنی کہ آ کہ استے مروچی مادری زبان آ مزن یک روچ انت اور مارا انوائٹ کتا اور ادا مراکش توکا مردم مارا جمع کتا۔ داغان پد داسہ ای تینا مادری زبان اٹ ہیت کننگ خواہوہ۔ اسحاق خاموش صاحب، اسحاق صاحب تون کنا ہیت مس تو ای پٹ خاموش کنے جوان لگتو کہ خاموش کہ ارے بایدے بلوچ آتتون لگپ۔ بہرحال رمضان صاحب، پروفیسر صاحب، ظریف اونا ٹیم اور ابرار مران بسنے، دا کل ءِ کہ ارے اینو اپریشیٹ کیوہ کہ دا مادری زبان آتا زی ءِ کہ ارے نن مچ مسنن اور داڑے ہیت کننگ کن بسنن۔ اور داڑے اخہ کہ چناک تولوکو ننا، اخہ کہ سنگت آک تولوکو، اخہ پروفیسرز آک تولوکو، اور ہر کس نا کہ اینو داڑے تولنگ کہ ارے او ہندا ثابت کیک، ہندا پروف کیک کہ اودے تینا زبان تون محبت ارے، اودے تینا کلچر تون محبت ارے، اودے تینا لمہ تون محبت ارے، اودے تینا قوم تون محبت ارے، اودے تینا ایڑ تون محبت ارے، اودے تینا باوہ تون محبت ارے۔ تو مادری زبان کہ ارے، بیسکلی کہ ارے لمہ غان پیش تما، یعنی ماہ۔ نن کہ کانہ پیشن جاگہ سے ٹی، اسکول آتے ٹی، کالج آتے ٹی، تو ننا چناک نن کہ اودے اسکول آتے ٹی داخل کینہ، او اراٹی کیرہ بلوچی، براہوئی یا پشتو یا ہرا کہ اوفتا لینگویج ءِ۔ اوغان پد او کہ ارے اسکول ٹی کارہ تو ایڑے کہ ارے او پریشان مریرہ، یعنی حیران مریرہ اور واپس بریرہ پارہ، لمہ نی پاریس کہ بے بز، ایڑے پارہ بے بکری، مطلب سرگردانی پریشانی کہ ارے ہموکان شروع مریک لمہ نا کٹ آن ولدا اسکول ٹی ہننگ آن۔ تو 2002 ئنا ہیت ءِ ہراتم ءِ کہ ای تقریباً 10 سال بلوچستان اسمبلی نا ممبر مسنٹ۔ 2002 ٹی نن دادے ٹیبل کرین کہ مادری زبان آک کہ اریر بھاز اہمیت تخرہ، ہمو قوم آک ترقی کیرہ ہرا کہ تینا زبان آتے اہمیت ایترہ۔ اگہ نی چائنا نا مثال ءِ ہرک، اوغان پد ولدا کہ نن ہنان جرمنی ءِ، کنے یاد ءِ کہ نن جرمنی اور فرانس آ ہناسن 2002 ٹی، تو نن اوفتا زبان ءِ نن پہہ متونہ تو نن انگلش ٹی ہیت کرین، یعنی گڑاس خواہنگ خواہسنہ، نن پارے ننے گڑاس حلال و گڑاس ایتر کہ نن دا مف کہ ہندنو گڑاس کنین کہ نن کہ ارے بعد ٹی پچھتاوا نا سبب مرے۔ تو ننے پاریر، اودے انگریزی بسک ہمو پارے کہ نا، we don't know. مطلب ہچ پاپنہ نن کہ نن the language ہچ تپنہ، نن حیران اسن، اشارہ ٹی ہیت کرین۔ تو مطلب اسہ جرمن، فرانس، اینو ننا مون ءِ دا بھلا بھلا قوم آکو، دا تینا زبان ءِ فخر کیرہ، دا تینا زبان ءِ شرم محسوس کپسہ۔ لیکن اگر ای کاوہ پیشن تو ای پاوہ کہ یا ای انگریزی ٹی ہیت کیو، دا زیادہ جوان ءِ۔ رمضان صاحب ہندن کہ ہیت کرے کہ ای اردو ٹی ہیت کننگ ءِ فخر محسوس کیوہ، انگریزی زبان ءِ ہیت کننگ ءِ فخر محسوس کیوہ، تینا زبان ءِ محسوس کننگ ءِ شرم محسوس کیوہ۔ دا تو نن ای پاوہ کہ ننا زی ءِ گڑا شرم ءِ کہ نن اینو تینا چنا تے دا پانہ کہ نم بیٹا تینا زبان ٹی ہیت کبو، تینا لباس ءِ بینبو، تینا ایڑ ایلم ہندن کہ رمضان صاحب پارے کہ گڑاکو مسک و تمباخ مسک و دا شروع مریک ہندا گڑاتیان کہ ننا تو کلچر ہی ہندا گڑاتے ایسوسس۔ نن اگر ایران آن بسن تو نم ہربو کہ ہموڑے ہم ہندا گڑاکو۔ ننا ظاہر ءِ باوہ پیرہ غاک کہ اریر لگرہ، ننا بارڈر آک افغانستان ٹی ننا بندغ آک تولوکو۔ نن کہ ہنان افغانستان ءِ تو ایڑے کہ ہیت کرین اوفتے تون اوغانی اٹ، او پارین ما تو بلوچ ءِ۔ بابا تو چون بلوچ ءِ؟ تو ای تو مطلب کہ استے جامہ کے ہر چیز کہ استے تو اوڑ لگیں کہ تو اوغان انت۔ گوشی نا انا من بلوچ ءِ، دا من نشتہ آتا سویڈن آ، ایران آ، چابہار آ، بلوچستان آ۔ تو او تینا زبان ءِ گیرام انتنو۔ ہراڑے کہ بھلا قوم آکو، بھلا قوم آتیٹی بھلا بندغ آک تینا زبان ٹی ہیت کننگ ءِ فخر محسوس کیرہ۔ ای ہندا سمجھوہ کہ اینو نا دا دے ءِ منائفنگ صرف کافی افک۔ نن ہندن کہ داسہ یونیورسٹیز تیٹی، کالج تیٹی، اسکول آتیٹی دا زبان تا زی ءِ نن بھاز ہیت کننگ ٹی ان۔ اور داسہ اسمبلی ٹی دا ٹرن اوور ٹی ڈاکٹر مالک بلوچ کہ اسکہ، او دا مادری زبان آتا قرارداد ءِ منظور کرے، ایکٹ جوڑ مس اور امپلیمنٹیشن شروع مس۔ لیکن دادے کہ تاسکان نن کہ ارین، ای ہندا سمجھوہ کہ ہمو الف بے اسکان نن سر مسنن۔ نواب اکبر خان بگٹی نا دور ٹی شروع مس کہ بھئی تینا زبان آتیٹی تعلیم تروئی ءِ۔ او کہ ارے 2 سال کامیابی ٹی ہنا پرائمری اسکول اسکان، اوکان پد واپس او ڈاؤن مس۔ اچھا، ڈاؤن مننگ نا وجہ دا سمجھوہ ای کہ اودے ای اور نم، ننا دا بروکا قوم کہ ارے، اودے اگر نن مون مستی دتوین تو دا مون مستی ہنپکک۔ اور اراغان شروع مریک، لمہ غان شروع مریک۔ The language کہ ارے، اگر اراٹی نم تون ہیت کتور، زبان ءِ نم تون اراٹی ہیت کتور، نمے تینا لباس نا پاتور، نمے تینا کننگ نا پاتور، نمے تینا قصہ غاتا پاتور۔ وخت ٹی ننا باوہ پیرہ غاک اسرہ، اسہ بھلہ اس تولوک مسکہ اراٹی بھلہ اس، اور او قصہ پاریکہ۔ شام ءِ کل مچ مسرہ اوار، او قصہ پاریکہ اور نن بنگنہ۔ ہمو قصہ غاک رمضان صاحب نا ہم اراٹی موجود مرور، ہمو قصہ غاک اسحاق صاحب ہم بنگنے، ہمودے کہ ارے نما تولوکا داڑے چناک ہم بنگنو کہ ہمو وخت ئنا کہ قصہ غاک اسرہ، بھلہ نا، بادشاہ تا، او کل ہمو اسہ قصہ اس اسکہ اور ہمو کہ ارے ننا اراتے ٹی پاننگارہ۔ اینو مگہ دا قصہ غاتا دور ارے؟ اگر بھلہ توار کے کہ کنا چنا بیا ادا، مروچی بیا ادا بنندن کہ من ترا یک ہبر ء کنین، یک قصہ ء سنائین۔ پدا چے گوشی؟ بلے ماس نوں من نہ رئیں، پرچے کہ منی ہمراہ موبائل استے، نوں من ہر چیز کہ استے 21ویں صدی انت یا کہ استے آ وڑ انت۔ یعنی کہ ما گوشی کہ تو کہ استے بابا بزنجو گوشی کہ کنا دا شعور اور منشور ء مونی دروکا، سوچ اور فکر ء مونی دروک، مون مستی دروکا دا چنانا قوم آک مرور، دا والا چناک مرور اور نوجوان آک مرور۔ لیکن نن داڑے انت کننگ ٹی ان؟ نن بھاز پدی ہننگ ٹی ان۔ اول اراتے ٹی ریڈیو اسکہ، بھلا بندغ اس پلنگ اسے نا زی ء پیشن توسکہ یا اراٹی توسکہ، ہمو ریڈیو ء ملاکہ اور کل اوڑے توسرہ، مچ مسرہ، ہمو ہیتاتے بنگرہ۔ وخت ٹی براہوئی اور بلوچی زبان ریڈیو ٹی بننگاکہ اور نن ہمو قصہ غاتے بنگنہ۔ وخت ٹی بھلا بندغ آک اراٹی زنڈارہ، ہیت و گپ کریرہ اور تینا دا ثقافت ء، تینا the culture ء مون مستی دننگ کن ہیت کریرہ۔ اینو نن بننگ کن تیار افن۔ تو اینو ببو ای ہندا سمجھوہ کہ اینو داڑے داسہ نم شاعری ہم کیرے، شاعر آک ہم اریر، جوانو جوانو ہیت کیرے، تو ہندا ہیتاتے مون مستی دننگ کن انتئے اینو دا فیصلہ اس کپن کہ ببو اینو دا فیصلہ ء کین کہ اینو آن نن تینا زبان ء، نن تینا کلچر ء، نن تینا لباس ء، نن تینا عزت ء مون مستی دننگ کن تینا زبان ء الیپنہ۔ ہراڑے کہ مرین، چاہے ای داڑے بسنٹ تو کنے چاہیے کہ ای تینا زبان ٹی ہیت کیو، کنے فخر محسوس مرے کہ بھئی ای تینا زبان ٹی ہیت کننگ ٹی it. Brahui اور بلوچی، ای اگر تینا مونی لکھیوہ کہ ڈاکٹر شمع بلوچ تو کنا زبان براہوئی ء، لیکن ای بلوچ لکھیوہ، فخر محسوس کیوہ۔ انتئے کنے ہڑتوما زبان آک بریرہ، ہڑتوما زبان آتے ٹی ہیت کننگ بھاز ضروری ء۔ مطلب ما گوشی کہ بھاز ضروری ء کہ تو کہ استے سمجھیں کہ بلوچ اور براہوئی یک انت، آ کہ استے ڈفرنٹ نیست انت یا ڈفرنشیٹ آ کہ استے من آئرا نہ کنی۔ پروفیسر صاحب ادا نشتہ آئرا معلوم انت کہ بلوچ اور براہوئی یک قوم انت۔ یک زمانہ توکا کوئٹہ توکا بھاز مسئلہ مسائل چلائنتا نا۔ مردم کہ براہوئی کہ استے دگہ قومے اور بلوچ کہ استے دگہ قومے۔ تو ما گوشی کہ پروفیسر صاحب ء، اسحاق صاحب ء، آ کہ استے باید شمارا کمے، چے گوشی آئرا کہ بریف بکنن کہ آ کہ استے ڈفرنٹ نیست۔ پرچے ابرار ادا نشتہ اگر براہوئی ء تو بلوچ لکھی وتی سرا۔ پرچے کہ مارا کہ استے محبت ء، منی زبان، منی قوم، منی ماس کہ استے براہوئی ء، بلوچ ء۔ تو ضروری ء کہ من مروچی آ روچا نا ہر روچ وتی زبان آ، وتی لینگویج آ، وتی لباس آ، وتی ماس آ را کہ استے آئرا عزت بدنت۔ اور آ کہ شما کننت نہ کہ چے گوشی آئرا برڈے انت یا آ کہ استیں شما برڈے آ گفٹ بدنت، آئرا یک کتابے، یک لباسے، یک ٹوپے، یک دستارے، آ وڑے چیزاں شما گفٹ بدنت کہ شمارا معلوم بی کہ بابا آ کہ استیں منی لباس، منی زبان کہ استیں آ انت۔ آئرا دیم مونی دننگ کن ننے انت کروئی ءِ؟ مونی دننگ کن صرف ننے ہیت کروئی ءِ، لکھوئی ءِ۔ نی اسہ لفظ اس، یک لفظ ہر روچ شما بلکن، بس شما واسطہ کافی انت۔ تو عطا شاد تو اردو ءِ توکا، بلوچی ءِ توکا بھاز شاعری کتا نا۔ تو اردو ءِ توکا گوشی، اگر تو شما گوشے من بلوچی ءَ، اگر شما گوشے اردو ءَ یا براہوئی ءَ، آ گوشی کہ میرے زمین پر ایک کٹورے پانی کی قیمت 100 سال وفا ہے۔ میرے زمین پر کٹورے کی قیمت 100 سال وفا ہے، ایک کٹورے کی قیمت۔ آؤ ہم بھی پیاس بجھائیں اور زندگیوں کا سودا کریں۔ پدا لکھی یک جاگہ کہ بڑا کٹھن ہے راستہ، بڑا کٹھن ہے راستہ، جو آ سکو تو ساتھ دو۔ بڑا کٹھن ہے راستہ، جو آ سکو تو ساتھ دو، یہ زندگی کا فاصلہ مٹا سکو تو ساتھ دو۔ میں ایک غریب بے نوا، میں ایک غریب بے نوا، میں ایک غریب بے صدا، میرے نظر کی التجا، جو پا سکو تو ساتھ دو۔ بڑا کٹھن ہے راستہ، جو آ سکو تو ساتھ دو، یہ زندگی کا فاصلہ مٹا سکو تو ساتھ دو۔ بھاز مہربانی۔